السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال اڄ اساں شنواری پمپ تے ہیں تے کیمرہ مین اسامہ خان لغاری۔ دوستو، میں کجھ انہیں پیارے سڄݨیں ویوزر دوستیں واسطے اڄ دے سوہݨے تے من موہݨے اشعار اور عشق دے بھنے ہوئے اشعار انہیں دی بارگاہ وچ پیش کرساں، جیڑھے میکوں مستقل میݙے چینل دے توسط نال میݙی حوصلہ افزائی کریندن، میݙا آدر کریندن، جیندے وچوں لال خان صاحب، سیف ٹی وی آلے سڄݨ اور ابراہیم صاحب تے غفار بغلانی صاحب، کافی باقی دوست ہن جیڑھے اپݨے چینل دے تھرو میکوں سݨدے رہ ویندن، کمنٹس کریندے ویندن۔ انہیں دی بارگاہ وچ کجھ اشعار، بالخصوص غفار خان دی بارگاہ دے وچ کہ ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب اچ نئیں ہوندا۔ واہ۔ او کہیں دی سر آئی چا اندے، کوئی جرم غریب اچ نئیں ہوندا۔ واہ واہ۔ ہے لفظ اینجھا جو نفرت ہے، ہر عیب رقیب اچ نئیں ہوندا۔ واہ۔ جیڑھا دور توں عبرت ݙسدا ہے، او لطف قریب اچ نئیں ہوندا۔ واہ۔ ٻیا بند سماعت فرمائیسو، بالخصوص جناب لال خان صاحب، میرا سڄݨ میکوں بہت بڑے کمنٹ کریندا رہ ویندے۔ کیوں چھرکاں ݙیکھ تے چھرکیاں ہن، تیں بحر اچ ترݨے تکڑا تھی۔ واہ۔ کیوں چھرکاں ݙیکھ تے چھرکیاں ہن، تیں بحر اچ ترݨے تکڑا تھی۔ جیڑھیاں موجاں موج اچ ݙیہدا پئیں، انہیں موجیں مرݨے تکڑا تھی۔ واہ۔ اڄاں پتھ دی جاہ تے پائی نی آئی، تیں ٻہوں کجھ ہرݨے تکڑا تھی۔ واہ۔ اڳوں عبرت سارے ہاریں ول تیݙا آدر کرݨے تکڑا تھی۔ واہ۔ ٻیا بند سماعت فرمیسن سارے سڄݨ۔ کہیں کوڑ مارے، میں سچ سمجھے، دل خوش تھی پئی، میݙا خان آ ڳئے۔ واہ۔ بھل چھالے ڳئے میکوں پیریں دے، ہر مرض دا بݨ لقمان آ ڳئے۔ نئیں کہیں شے دی پرواہ رہ ڳئی، میݙے سانگے جمل جہان آ ڳئے۔ جݙاں سدھ پئی عبرت دھوکا ہے، پچھے ݙو انڳلیں اسمان آ ڳئے۔ کہ اسامہ لغاری صاحب دی بارگاہ وچ بند آخری سݨیندا پیاں۔ ارشاد، ارشاد۔ کہ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نئیں کیتی۔ واہ واہ۔ تیݙی سک کوئی قید توں گھٹ نہ ہئی، تیں آن ضمانت نئیں کیتی۔ واہ۔ میݙے پیار کوں چا بے مل کیتی، تیں ڈھول دیانت نئیں کیتی۔ واہ۔ توں عبرت میں تے کاوڑیا ہئیں، تیں غیر تے لعنت نئیں کیتی۔ واہ واہ۔ سارے سڄݨیں کوں محبت بھریا سلام اور نیاز ہوندی ہے۔